ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 2-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز تۈنۈگۈنكى سۆزلىگەنلىرىمىزنىڭ داۋامى دېسەك بولىدۇ. بۇنىڭدا يەنە بىزنىڭ كۆرۈۋالىدىغىنىمىز، يەنە بىر جىددىيلىك ھېس قىلغىنىمىز تۆۋەندىكىدەك. ماۋزۇ مۇنداق. جۇڭگو مۇنداق كۆرسەتتى. ئالاھىدە ئەلچىمىز روسىيەنى زىيارەت قىلىپ، ئىككى دۆلەتنىڭ سىياسىي ئىشەنچىنى چوڭقۇرلاشتۇرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. شەنبە كۈنى جۇڭگو تەرەپ مۇنداق كۆرسەتتى. تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى ماشۇ مۇشۇ ھەپتە روسىيەنى زىيارەت قىلىدۇ ۋە روسىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف بىلەن كۆرۈشىدۇ. يەنى روسىيە بىلەن جۇڭگونىڭ سىياسىي ئىشەنچىنى داۋاملىق چوڭقۇرلاشتۇرىدۇ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتىدا يەنە مۇنداق كۆرسەتتى. جۇڭگو روسىيە بىلەن ھەمكارلىشىشنى خالايدۇ. ئىككى دۆلەتنىڭ ئىستراتېگىيەلىك ھەمكارلىق مۇناسىۋىتىنى ئەمەلىيلەشتۈرىدۇ ۋە ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى تېخىمۇ زور تەرەققىياتلارغا ئېرىشتۈرىدۇ. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ۋە روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىر يىل بۇرۇن موسكۋادا ئىستراتېگىيەلىك ھەمكارلىق مۇناسىۋىتى ئورناتقانلىقىنى ئېلان قىلدى. جۇڭگولۇقلار ئۆزىنىڭ قىلغان ئىشىنى ئۆزى ئۇنتۇپ قاپتۇ، مانا بىر يىل بۇرۇن دەيلى. بۈگۈن 2-ئاينىڭ 5-كۈنى، بىر يىل بۇرۇن، يەنى 2-ئاينىڭ 5-كۈنى. بۇ كۈندە جۇڭگو رەئىسى شى جىنپىڭ موسكۋاغا بارغان ئەمەس. ئۆتكەن يىلى دەل مۇشۇ كۈندە قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى ئۆتكۈزۈش ئۈچۈن بېيجىڭدا پاتپاراق بولۇپ يۈرگەن يىللار. نەدە بىر يىل بۇرۇن موسكۋادا بۇنداق شەرتنامە بولىدۇ؟ خىتاينىڭ كاللىسى قېيىپتۇ جۇمۇ. ھەقىقەتەن كاللىسى قېيىپتۇ خىتاينىڭ، ھەي. بىر يىل بۇرۇن موسكۋادا ئىستراتېگىيەلىك ھەمكارلىق مۇناسىۋىتى ئورناتقانلىقىنى ئېلان قىلدى. بۇ ھەمكارلىق ئامېرىكىنىڭ تەسىر كۈچىگە تاقابىل تۇرۇشنى مەقسەت قىلاتتى. شۇ چاغدا ئۇلار ئىككى دۆلەتنىڭ ھەمكارلىشىش ساھەسىدە چەكلەنگەن رايون يوق دېيىشكەن ئىدى. بۇ بېيجىڭدا بولغان گەپ. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى. 2-ئاينىڭ 2-كۈنىدىن 3-كۈنىگىچە زىيارەت داۋامىدا ما چاۋشۇ روسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى ئاندرېي رودېنكو ۋە سېرگېي ۋېنسېللا بىلەن كۆرۈشىدۇ. كۆرۈشۈش جەريانىدا مۇئاۋىن مىنىستىر ما چاۋشۇ ئىككى تەرەپنىڭ كۆپ تەرەپلىك ھەمكارلىقى ھەمدە ئورتاق كۆڭۈل بۆلىدىغان خەلقئارا ۋە رايون خاراكتېرلىك مەسىلىلەر بويىچە پىكىر ئالماشتۇرىدۇ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتى جۇڭگونىڭ جاسۇسلۇق شارى ئامېرىكا ھاۋا بوشلۇقىدا پەيدا بولۇپ، ئامېرىكا جۇڭگو جىددىي مۇناسىۋىتى تېخىمۇ كەسكىنلەشكەن بىر پەيتتە ئېلان قىلىندى. يۇقىرىقى بايانات نېمە دەيدۇ؟ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتى جۇڭگونىڭ جاسۇسلۇق شارى ئامېرىكا ھاۋا بوشلۇقىدا پەيدا بولۇپ، ئامېرىكا جۇڭگو جىددىي مۇناسىۋىتى تېخىمۇ كەسكىنلەشكەن بىر پەيتتە ئېلان قىلىندى. ۋاشىنگتون جاسۇسلۇق شارى دەپ تەسۋىرلىدى. جۇڭگو بولسا خەلق ئارىسىدا ئىشلىتىدىغان ئۇچار كېمە دەپ تەسۋىرلىدى. بۇ قېتىمقى ۋەقە ئاچچىق غەزەپ پەيدا قىلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۈمە كۈنى باشلىنىدىغان جۇڭگوغا قاراتقان زىيارىتىنى كېچىكتۈردى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى ما چاۋشۇنىڭ موسكۋا زىيارىتى توغرىسىدا ئېلان قىلغان باياناتىدا ئۇكرائىنا ئۇرۇشى توغرىسىدا توختالمىدى. جۇڭگو ھازىرغىچە بۇ تاجاۋۇزچىلىقنى تاجاۋۇزچىلىق ئۇرۇشى دەپمۇ ئەيىبلىمىدى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى لاۋروف ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 2-ئاينىڭ 1-كۈنى مۇنداق كۆرسەتكەن: رۇسىيە بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتىدە چەك-چېگرا يوق. گەرچە رەسمىي بىر ھەربىي ئىتتىپاق بولمىسىمۇ، تېخىمۇ يۈكسەك، تېخىمۇ كەڭلىك خاراكتېرىگە ئىگە.